بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اللهم علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آشو درس بخاري صدر أسي بيا كتاب يت كتاب نام شو كتاب الوضوء يت كتاب نام شو كتاب الوضوء امام بخاري رحمة الله تعالى عليه شو انمت يت كتاب اندر وضوء احكام وضوء المسائل وضوء احاديث وضوء طريق يس اس ان شاء الله يت كتاب اندر احفظ کرو اور کتھ پٹھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو فرما مسلمان تہ پزی کتھے پٹھ پن وضو ادا کر ون چھ گڈک چیز کہ کتاب الوضو کی احادیث پڑھن برونٹ کرو گڈ اس تذکر کہ وضو کیا تو وضو یشو وضو کو مانا کو صفائی حاصل کر وضو کو مانا کیا گو وضو کو مانا کو صفائی ستھرائی روشنی وہ یہ شریعت اس اندر وضو چھوچان شریعت اس اندر چھو وضو منان کہ تہ طریق اس پٹھن تم مخصوص اعضا چھلن یم مخصوص اعضا وضو اس اندر چھل تہ صاف کر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم وضو اس چیز برکت قیامت کے دو یل سری مسلمان کھڑا آسن یس امت یس امت رسول عربی علیہ الصلوۃ والسلام سو امت یہ پرزن وضو کیو اعضا سم وضو اعضا چاہے سہ بت چاہے تم ات یا نر یا کھور یم آسن چمکان قیامت کے دو آسن یم اعضا چمکان اور امے اعضا ذریعہ پرزنائے پگہ امتیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم گویا اتن یمک حس تس اسلام دیتمت کہ مسلمان گھس پابند آس مسلمان گھس پابندی کر نماز نماز خطر وضو شرط نماز پرن خطر وضو اہم چیز نماز پرن خطر وضو شرط اگر کان شخص بین مان اگر کان شخص نماز چھن پران ممبا بی اولا چھ فکری تران سو آس وضو تہ کران گویا یس مسلمان وضو کر تم سزا آسن قیامت تیوہ واریا زیادہ روشن اور یمو اعضا ذریعہ پرزنان قیامت کے دو یہ امتی یس امتی آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت امام بخاری رحمت اللہ علیہ ونمت یت کتاب الوضو اندر گڈنیتھ قرآن مجید آیت یت قرآن مجید آیت ونان آیت الوضو یس سورہ مائدہ مزن یا ایھا الذین آمنوا اے ایمان والے لوکو اذا قمتم الى الصلاۃ یل تو نماز خطر کھڑا گسیو یل تو نماز جو اراد کریو فغسلوا وجوہکم تیرا سا جو پر بوت چھلان و ایدیکم الى المرافق بے جو پن ات چھلان کھن وٹن تا ومسحوا برؤوسکم بے سا جو پنن کالن کرن مسح وَأَرْجُلَكُمْ إِلَى الْكَعْبَيْنِ بے ازیو پانن کھور چھلان سننن تا پانن کھور ازیو چھلان بڑھن تا گویا ام آیت سے دن یہ کتاب مطرم حضرت امام بخاری رحمت اللہ علیہ نعم قال امام بخاری رحمہ اللہ قال ابو عبد الله وبين النبي صلى الله عليه وسلم ان فرض الوضوء مره وتوضأ ايضا مرتين وثلاثا ولم يجد على ثلاث وكره اهل العلم الاسراف فيه واي يجاوز
فعل النبي صلى الله عليه وسلم حديث شو حضرت امام البخاري کرن بیان دبن رسول الله صلى الله عليه وسلم شواز ہے کہ وضو شو وضو اعضاء چھ گڑتر اس پیر کی وضو اعضاء کم کم چھ وضو وضو کس کو شاباش ہاں کیا کیا چھو وضو چھ بوت چھلن ہاں بوت چھلن بوت چھ بیچ اچھا لن کو تا ہاں کنوٹن تا بے کیا کر مسا کر خالص کرن مسا بے کیا کر بیچ فور چھلن گڑن تا سنن تا یہ چھ وضو کری مگر وہیں چھ سوال کس کس لٹ چھا ابو عبداللہ چھ کرن بیان یعنی امام بخاری صاحب رحمہ اللہ فرماون کہ وضو ہے کہ انسان پرت اک اعضاء پرت اک وضو ہے کہ انسان وضو اس من اکی اکی لٹ بوت چلو اکی لٹ اب چلو کنوٹا تام اکی لٹ یہ چلو اکی لٹ مسا کی چکار آلریڈی اکی لٹ بے چلو کور تے اکی لٹ اور ام پتن چھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دائی دائی لٹ چھوڑ مون تیمو چھو پرت اک وضو تے در لٹ چھوڑ یم زن اہل علم چھے یم زن محدثین چھو یمو کور نا پسند کہ ترے علاو گستے کرو انتشار گویا اکی لٹ تی چھو جوریس دائی لٹ تی چھو جوریس ترے ترے لٹ تی چھو مگر ترے علاوہ گس مسلمان اسراف کرن مسلمان گس تو فضول آب کرن خرچ کہ گویا یلے وضو کرے تو اس کے چپرا تک آزا ایسے اکی اکی لٹ تی جوریس دائی دائی لٹ تی جوریس اور ترے ترے لٹ تی جوریس اور یہ ہو چھ صحیح ہوا ہے نا باب لا تقبل صلاة بغير الطهور امام بخاری سے من باب کی نماز چھ جوریسی کوئی کی وارہ نماز چھ جوریسی کوئی کی وارہ اور یہ تو چھ کوئی کی مراد وضو کیش کوئی کی مراد وضو اگر کا شخص دب کی پر وضو ورے نماز نماز یہ نماز یہ کبھی بول کے کہ از نماز پڑھنا قدر چ وضو نماز پڑھنا قدر چ وضو شرط نماز پڑھنا قدر چ وضو شرط نا قال حدثنا اسحاق بن ابراهيم الحنزلي قال اخبرنا عبد الرزاق قال اخبرنا معمر عن حمام بن منبه انه سمع ابا هريره يقول قال رسول الله صلى الله عليه وسلم لا تقبل صلاه من احدث حتى يتوضا قال رجل من حضر موت ما الحدث يا ابا هريره قال فساء او زرات زرات امام بخاری سے من گڑ باب کی اگر کا شخص بے وضو ہے تے اس پے نماز پڑھن کے بلکہ یہ مست شخص نماز پڑھن کے رات صبح بڑ وضو کا راوی حدیث شو حمام ابن منبہ کی شو فرماون کہ ابو ہریرہ نے فرمایا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی خبر لا تقبل الصلاۃ او صلاۃ من احدث حتى يتوضا یہ مست وضو فٹمت ہے اس کا گندگی ظاہر گئی یہ مست کا گندگی ظاہر گئی حدث اگر کوئی گندگی ظاہر گئی گویا ایم سے وضو کو ختم ایشو پاک ایم اس کیا پس کر ایم ایشو وضو کا تمن شخصن کو سوال یوس حضرہ موت کو حضرہ موت چ جائے حضرہ موت کیا چھ ایچ جائے ایشو موت حاضر گسن کے ایچو حضرہ موت ایچ جائے نا حضرہ موت پڑھنا نام شخصن ایم کو سوال اس مل حدث یہ حدث کیا ہو گندگی کیا گئی یا ابا ہریرہ اے ابو ہریرہ رضی اللہ عنہ ابو ہریرہ نے جواب قال فساء او تراب یہ تی شرمگاہ کی خارج گس یہ تی شرمگاہ کی خارج گس اگر کوسی ہوا چھ خارج گسان کی ہوا چھ تیم یمزن بدون صوت آسان چھ کی ہوا چھ تیم یمزن آواز آسان چھ اگر کان تی چیز گو ایسی شرمگاہ کی ظاہر نتیج راب کہ وضو چھ پھٹان اور اگر کوس وضو پھٹ پتہ دب سنا بپر وہ نماز تم سن نماز ہو جائے تم چھ گڑ کرو نہ یہ وضو نہ باب فضل وضوء والغر والغر المحجلون من اثر الوضوء امام بخاری سے من گڑ باب کی وضو اس کرزا فضیلت چھ بے چھ تم من لوکن اس فضیلت یمن قیامت کی دو پرزنام یہ وضو کیو آزا وس وضو چھ نشیر یوس نہ قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن خالد عن سعيد بن ابي هلال عن نعيم المجمل قال رقيت مع ابي هريره على ظهر المسجد فتوزا قال حضرت سعيد بن ابي هلال يش راوي اتمز الاخ يش كان بيان دبن مسجد خبر نعيم المجمل يش فرما قال رقيت مع ابي هريره على ظهر المسجد باسا خودس ابو هريره سے
مسجد ہندس چھتس بہ کھوتس ابو ہریرا ست مسجد ہندس چھتس پہ تھو دھیان یہ کرنے باقی یہ شخص نعیم المجمل فرمان دپان یتھے بہ ابو ہریرا ست مسجد ہندس چھتس پہ کھوتس ابو ہریرا کورس بہ فتو ابو ہریرا کیا کور ابو ہریرا کور فقال یمو فرمو انی سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول ابو ہریرا فرمو کہ میں بوز کی رسول عربی علیہ الصلوۃ والسلام فرمو ان امتی یدعون یوم القیامت گرا محجلین من آثار الوضوء قیامت کی دعا سے یمین امتی بلاؤنا سو امتی یمین زن وضوئی آزا چمکان آسا وضوئی آزا چمکان آسا فمن استطاع منكم ان يطيل غرته فليفعل یمس تہ من طاقت چھو یہ پن بت پن ات پن کھور چمکان شکر سے رات سو کرو وس گویا اگر کوئی شخص چھو اگر کوئی شخص چھو رات کی قیامت کے دو گز باس چمکون قیامت کے دو گز باس نور ہی نور قیامت کے دو گز باس روشن نبی صلی اللہ علیہ وسلم فرمو کہ سو کرے وضو تکیز قیامت کے دو یہ شخص ان امس اسن وضو آزاد اور امو آزا و زیری پرزنا ہوئی ہے یہ امتی آزی رسولی علیہ صلی اللہ علیہ وسلم باب لا يتوضأ من الشق حتى يستيقن امام بخاری سے شو فکی مسئلہ امام بخاری سے من مرد کہ اگر کنسی وضو اسمز شق گو اگر کنسی وضو اسمز شق گو میں چاہ وضو برقرار کرنے وضو فوٹ سو شخص گھن وضو کرن اگر تمس یقین اگر تمس یقین اگر تمس کہ مو وضو بنائی سو گھس تھی پہ کرن تیل ہاں سو گھس تھی پہ کرن دار بدا کہ سو مجھے وضو بنائی اگر کن شک گو کہ مو وضو پھٹمت مے گو کان چیز خارج اگر تمس یقین ات کت پہ کہ مے پھٹ وضو یہ گھس بنا نو وضو امام بخاری سمن گڑ حدیث یو زن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا قال حدثنا علي قال حدثنا سفيان قال حدثنا الزهري عن سعيد بن المسيب وعن عباد بن تميم عن عمه انه شكا الى رسول الله صلى الله عليه وسلم الرجل الذي يخيل اليه انه يجد شيئا في الصلاه شكايت كراويا رسول عربي عليه الصلاه والسلام كي اگر اس کوئی شخص پنجا یہ خیال ہو کہ میں بھوک ہوں یہ خیال کیا مراد شاباش یہ شک یہ شک اگر کسی شخص وضوس مزن یہ شک گو پید کہ مے ہسا پھٹ وضو تمس باسیو کہ مے گو کان چیز خارج فقال نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم لا ینفتن او لا ینصرف تمس پہ نماز میں نبر نیرن کی تمس پہ نبر نیرن مانے گو حتا یسمع صوتا او یجد ریحا یتس کالس نہ اس آواز بوزو یتس کالس نہ اس آواز بوزو کہ وضو پھٹ میں ہوں نا تو کہ اگر کنس شخص ہوا خارج گسی یہ جدائی طریقہ آسان اخ چھ سوت سان آسان بیاکھ چھ بدون سوت کن چھ آواز آسان کن چھ آواز آسان کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو اگر کنس آواز بوز امس پھٹ بوز نت اگر کنس مشک مشک باشاو امس پھٹ اگر نہ کس آواز بوز نہ آو کس مشکل امس وضو برقرار مسئلہ غور کرے امس وضو گویا یتس کالس اس پور شک گھس یتس کالس اس یقین گھس وضو پھٹ تیتس کالس وضو پھٹان اڑے معمولی گسا پنے جائے کہ نہ مے چھ شک باسا ات پٹ مگر اگر انسان اس پیسے ات یقین اس پٹ نام اگر تکیا ال یقین لا یزول بالشک الیقین لا یزول بالشک یقین چھ زویر گسا شک سے تر گیا یقین چھ یقین چھ دور گسا شک سے گویا یقین چھ نہ تہ وضو کرے تہ پتہ اک پٹ اکتفا کرو تہ چھ وضو کرے یہ جس کام اس کان چیز بوزو اللہ تعالی دین اس عمل کرو توفیق نہ باب تخفیف فی الوضو قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو وضو اسمه تخفيف چھ مراد وضو بنا اس خلق کچھ گو بوزو بنا ہوتا کچھ حلق بوزو بنا نا یہ گو بوزو کیا ہوتا حلق بوزو حلق از گو اگر کم کرو آب استعمال ہے ہاں کم کرو آب استعمال ہاں گو حلق از اگر بار تین کا بوزو ہاں ٹائم نہ کم ہے اگر اس پوچھو کہ یہ گو بوزو یا یہ روت بوزو
مانے کو تخصیص چھو دائی اعتبار اخ یوزنی مو فرمو کہ آپ کے اعتبار دویم چھو کہ اگر پیدی لٹھا رو چھو چلو آئی اعتبار وزو بناو چھو نا پریو ریس کشی کیس؟ پریو ریس حدثنا علی ابن عبد الله قال حدثنا سفيان عن عمرو قال اخبرني قريب عن ابن عباس ان النبي صلى الله عليه وسلم نام حتى نفخ ثم صلى وربما قال اذ حضرت عبد الله بن عباس رضي الله عنهما فرمى يا رسول الله صلى الله عليه وسلم حتى نفخ ارم تريد خلدم كم رسول الله صلى الله عليه وسلم وما شاء الله اشهد بك درس مزون يشن نعم يعني سي اس ا انسان جالس في نفس الدار في مارك كي ولا النبي صلى الله عليه وسلم قال ام بعد الفريق نعم ثم صلى ام بعد الفريق نماز ام بعد الفريق نماز نعم وربما قال الراوي شكرا بيان اذ تجع حتى نفق ثم قام فصلى کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو آرام یمو تو پن پن لٹو یمو ام پتن کھڑے کروک تھی پت گئے کھڑا اور ام پتن پر نماز ثم حدثنا بی سفیان مرت بعد مرت عن عمر بن قریب عن ابن عباس قال بیت عند خالتی میمون اللیلہ عبداللہ ابن عباس چو فرماون کی میسا گزر اخرات پن نماز نے سی مسناو چو میمونہ یہ حدیث ایسے کرو یہ حدیث ایسے یہ حدیث ہونا شاید کی میمونہ ایسے کرو فقام النبي صلى الله عليه وسلم من الليل النبي اكرم صلى الله عليه وسلم قرات اسخره فلما كان في بعد الليل قام النبي صلى الله عليه وسلم يل النبي اكرم صلى الله عليه وسلم قرات اطرس مدن فتوضا من شن معلق وضوءا خفيفا يخففه عمرو ويقلده النبي اكرم صلى الله عليه وسلم تيرت قرات غي نندر بعد نماز پر خطر يمقول وضوء مقبول خلق وضوء يا قر تكاز ابوس زن اپ مشق پس ونا چھ مطلب اپ کی استعمال تہ مز مصاب کم خطر ہاں موضوع ہے اپ یہ مشق سے کر یہ سن تاوان چھ اپ گرما ما پتھاو تہ مشق مز ہوتا یہ مشق یہ مگر آسان انبیاء علیہ الصلوۃ والسلام سے سفر ہے اللہ کو ام سے جو سبب رسا ہے کہ اگر یہ مرض اس آج نہ موضوع کرا کہ کون کس پٹ برابر تعالی کا جو کور چھلنا سام چھ نال بان رسان رسان چھ نال کا چھ بان انسان رچیا نال کا سٹال اپ وان اگر ہم نال کا اسی نہ اسی الگ اسی پتہ اسی اپ سے دی بند واپس نہ ہو بند مگر اپ چھ اس کو بار یہ تم دی دیس لو نال کی چھ یہ بار یہ بار چھ کو مدین دی چھ رسایا یہ جس کا اس پر یہ بار دی مت اس کا اس کے اپ ہن گئے پتہ ہے نتی دی اپ اس بار ایسا نبی صلی اللہ علیہ وسلم پر حلق وضو تی کیا اپ بہت تی مزنو صاحب عبد الرحمن عباس فرماون تم نے کو بار حلق وضو وقام یصلی اور ان پتن کے کھڑا اور ان پتن پر ہی نماز فتوضعت نحو مما توضا عبد الله بن عباس فرمى ما قلت تلك الوضوء يتبر الوضوء رسول الله ثم جئت فقمت عن يساري ام بعد از بدي نماز قرني بغوس النبي اكرم صلى الله عليه وسلم كوري قد فقمت عن يساره بغوس كوري قد وربما قال سفيان عن شماله اذا رابي سفيان يش فرمى ان شاید اي دچنيك اور ان پتن فرمو فحولنی فجعلنی عن یمینی یہ مقتدی کوور کے روز امام کا پریاو ہے شاباش امام کا پریاو اگر زپارہ نماز میں شاید پر نٹون اگر زپارہ نماز امام کا اس کا پر روز کوور سائیڈ مقتدی کا پر یہ تو عبداللہ بن عباس آو کوور سائیڈ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونی نماز میں کا پر نماز میں حرکت دین جائز کی نہ جائز ہاں نماز میں اگر کوئی صاحب ہر طرح ویسے نہیں پرواہ چھ اللہ فور ڈالے پرواہ چھ نا تے چھ تہ پنا فور ڈالو نہ کی وغیرہ وغیرہ چھ دین اس مزن شدت یہ چھ سو معاملہ کہ یہ لے نبی اکرم صلی اللہ علیہ وسلم عبد الله بن عباس چھ کوئی نہیں مونی مان دش کہ تے گئے امام اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم مقتدی کو جوش عبد الله بن عباس ثم استجع فنام حتى نفق ام بطن تو یہ بے آرام اور ام بطن کھلی مو بے گرو ثم اداء المنادی ام پتن دس اذان دیدم اذان فاذنه بالصلاه یمو دس نماز کتر اذان یہ کوس نماز اس کتر اذان میں فجر ہاں یہ رت نفل اس پر تہ کی پر تم پتن کوس اذان کس نعم فقام معه الى الصلاه فصلى ولم يتوضا نبی اکرم صلی اللہ علیہ وسلم یتری
یہ نفل نماز ادا کرنے پتہ آرام تھو یہ خطبے کھت واپس ام پتہ نے تین مؤذن اذان دیت یم گئی کھڑا تو ڈائریکٹ تو آئی نماز پڑھی مگر دوبارہ وضو ام سے کیا سوید گسان نعم ام سے کیا سوید گسان ام سے تو سوید گسان کہ کم نندر سے تو وضو پڑھان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نندر ترو آرام مبارک ترو پت کر تم وضو کہیں دوبارہ پڑھ پہ بی نماز صبح نندر یہ نندر سے وضو پڑھان صبح نندر سے نندر سے وضو پٹان سی اس ان شاء اللہ تعالیٰ برو تک چھ نوم العمیق نوم العمیق یس زن ہلکے نندر آس ہلکے نندر آس تم نندر سے وضو پٹان یس نندر انسان ظاہر کر یس نندر انسان دماغ نیے تم نندر سے وضو پٹان مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کور وضو ام پتہ پڑھ نماز پتہ لوگ بے آرام تھوپ تہ کھت پتہ پڑھ فجر نماز تھی وضو عبداللہ بن عباس فرماون رضی اللہ عنہ فرمان ان الناس یقولون ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنام عینه ولا ینام قلبه دپن عبداللہ بن عباس فرمو کی یم زن انبیاء چھ یم ز اچ اس آسان چنگت ہاں دل اس آسان وہ اگر کہاں دب کے نسا نندر سے تم چھو وضو پٹان کے بت شنگ کال پگہ پتہ فجر نماز دت وضوس پہ ہاں یہ چھ مناسب کی تکیاز اچ انبیاء کے اچ سان اچ تہ شنا اور دل چھ آسان اچ برو شنگ تیاز دل چھ آسان اچ برو شنگ اچھا آسان سو نندر اگر اللہ بچائے اللہ بچائے اڈن چھ تیزا گوب نندر آسان بنیل تے گسی وطن ول چھ تم پتہ دپ چھ پگہ نماز وضو بنائی دی تیاز سو دے پگہ پتہ چھ وضو بنائی تہ ایم شخص کیا بچے ایم شخص پتہ وضو کر نہ نعم بدر بدر باب اسباغ الوضوء نانا يشو خانة باب سنة باب اسباغ الوضوء نعم وضوء اس مسلمان كان مكمل اور يبوت كبير شالو كوتا شو شالو ناري كت بردن شالو بوتا شي شالو مسا كت بردن كارو ان شاء الله يمسري چيز هابو تا يكون ساتن اگر كان دارس اسي تجربه تي اعتبار بور كان فرمائشن اگر سری وکنس تی تہ تو شاگر چھو اس تہ سری یہ تو چس تمام نیو لگے چلا ٹھیک اپ بال دین کڑ بہا دے اپ بال دے سن کی پر چوز بنا مکمل ہاں تے کیا جی اختلاف چھو گمو چاہے چس ام نور دار جتمو دے اس اکل دے دار سے شروع کریا نہ چھو تے شاید ہن تن کے بوچ اطلاق کپر کپر چھو گسا یس اور چھو بوچ چھا تم چھو چھا کان ہے یہ چھو صحیح دری بوچ چھا مس کے اور چھو بوچ چھا تم چھو آواز لگاوا أكي يت جاي بيت يت جاي بيت بچ اپو پاس دیما یور چن چھکان بوت کپور کپور چھ انسانس یہو ان شاء اللہ تے سور ام بدن وضو اس مدن پانن اچھل کن مٹن تا بچ اڑ کرا ہاں یاس تم چھنا اڑ پر کرا اڑ کرا اس پر بچ مسا کرم ویزن واریا کرا مسا مسا کت پڑن کرا مسا کت پڑن چھکا یم ٹو لگی چھنا اسن اکثر چھ اس وچ تم وضو کرن وچ آسان یم نی ٹو لگی چھ آسان یم چھ راس کنی ٹو تلا تو راس کن ہاں یلے مسا یم کرن آسی یم چھ تمن ٹو کی یہ زہن تھو یا پے کرن یہ زہن پد نی وان ٹو پی پی چھ اس ہاں پتہ نہ اور یہ چھ نی ات انا واپس کی یم چھ ٹو پی انا واپس ہاں یم کیا چھ انا واپس یم چھ ٹو پی انا واپس تمن ٹو کو شیر وغیرہ مگر انسان اس پے وضو کرن مکمل تکیازی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ پان وضو ازو بنا ما تو مکمل اور تو وضو اس بنا چنے ماسے نا فقد قال ابن عمر اسباب الوضوء الانقاء قال حدثنا عبد الله بن مسلمة قال مالك عن مالك عن موسى ابن عقبة عن قريب مولى ابن عباس عن أسامة ابن زيد أنه سمعه يقول دفع رسول الله صلى الله عليه وسلم من عرفة حتى إذا كان بالشعب نزل فبال ثم عبد الله بن عباس فرمان رضي الله عنه فرمان كي رسول الله صلى الله عليه وسلم عرفات بدن واپس كيف بدن عرفات اور عرفات جو مسلمان تاخنس حج الحج عرفه
رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ حج کیا چھو حج چھو سوری عرفات یتھے نبی صلی اللہ علیہ وسلم عرفات پر واپس آئے یم وت اکس گاٹھی مز یم وت اکس گاٹھی مز یم وت پنہ سوار پر بن نزل فبال ام پتن کور یمو پن حاج مکم حاج کے فراغت کے خطر وت یم بون نہ ثم توضا ام پتن کور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ولم يسبق الوضوء فقلت الصلاة يا رسول الله قال الصلاة أما يلي رسول الله صلى الله عليه وسلم وضوء كر يمو كرم مكمل وضوء كي بات فرمو میں یہ راوی شو فرمان الصلاة يا رسول الله نماز قریب شو نماز الوقت قریب شو فرقب نبی اکرم صلى الله عليه وسلم کے بے اخبرن سوار فلما جاء المزدلفة یل تم عرفات پر کوت ہوئے مزدلفہ نزلا یم بے پنی سوار پر بن فتوضا ام پتن کر وضو فاسبغ الوضو مانے کو ام پتن کر مکمل ہو ام پتن کیا کریم مکمل گویا یل انسان نماز پڑھن ارادہ سے تیل کے انسان پر مکمل ہو بعد اوقات میں مدن چکا شخص اس مزن یمس نیت چ آسان وضو کی مگر سچ کو وضو کا آزاد چھا تو شاز محمد اگر کسی مثال کے طور پر بون کہ رشتہ دار گھن رشتہ دار آج گھن یا ہمسائے ہند آج گھن ہمسائے ہند دیکھ انسان بے وضو تھی گیس کیوں وضو چھ بنا ہاں اگر امس ون کہ بت دیجیے آپ پوچھا ون رشتہ دار بت دیجیے آپ پوچھا یوتھی باتھ روم چھ حاضر یہ بتس یوت آب پھج دن کہ بلکہ یہ برابر آزائی وضو وہ ہیکہ امس ہے ات وضو تلان نقص تہ روز اگر ترے لٹ چلو یہ آپ اکی لٹ چلان تاز امس اتو تازگی مراد کیا مراد یہ گھر فریش پہن گھن یہ آزائی وضو چلان یہ طریقہ کور عرفات مزہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم یل مزدلفہ وت ات کور یہ مکمل وضو نعم فلما جاء المزدلفہ نزل فتوضا فاسبغ الوضوء ثم اقیمت الصلاة ام پتن کور نماز قدر تکبیر فصلى المغرب یہ کیا پور ثم اناخ كل انسان بعيره في منزله ثم اقيمت العشاء فصلى ولم يصلي بينهما دبن رسول الله صلى الله عليه وسلم يم ساتن مغرب نماز پر پرت ایک شخص گوند پن پن اوڑ پن پن جائے اور ام پتن پر ایمن سے نماز ایم پتن پر سے عشاء نماز یمن دو نمازن درمیان پر گئے تھے کہن نماز مانے ہو اگر عرفات مزن ہر سے باسے تمس تک پن ظہر تو اثر کیا پڑھ ظہر تو اثر یوتھ مزدلفہ واتو تک مغرب تو عشاء پڑھ یکوٹے یمن دون نمازن درمیان بیس کہن کی نماز اکس اذان پہ دون تکبیر گو یہ مزدلفہ واتو اچھ مزدلفہ مزن باند پڑھنے اخ تکبیر پڑھنے ز اخ تکبیر مغرب خطر بیا تکبیر کم خطر چھو عشاء خطر مگر اگر کن شخص نماز پڑھنے آسے تمس پزے پن وضو بناون مکمل اور وضو مکمل ہومت ابو ہریرہ رضی اللہ عنہ وضو چھو مکمل ہومت حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما نعم نعم باب غسل الوجه باليدين من عرفة من غرفة واحدة وچو یہ حدیث پر اس انشاءاللہ بیز درس نو اتو چھ مراد کہ اکی آب مچ سے ہیکو اس بوچھ ٹھیک چھ گویا اگر میں اتس پڑن آب مٹ رٹ با اگر یہ بوتس پڑن تراو با اگر یہ بوتس پڑن تراو بوت گسا دار شاباش بوت نہ دار گسا ایم پتن اگر بو بوتس پھائی جے نہ ایم آب سے تن قبرش سے خلال ولا یہ چھ جائز تے کیا اج اس کو گڈن حدیث وضو چھ اکی اکی لٹ جائز دای دے اک آزا چھون تی جائز اور ترتے رٹ اخ آزا چھن تی جیس گویا اگر کان شخص اکی اکی لٹن اخ وضو چھلی بوتی اکی لٹ نر تی اکی لٹ کھور تی اکی لٹ تو یہ چھ جویس مگر گچھ اسو مکمل خوش گس نہ اسن اللہ تعالی دین اس عمل کرن توفیق اگر تن سے سوال چھو تو سوال اس نہ ہم چھ اتھ منز ہمت ات وضو کری کیا حدیث اس اندر یہ فرض انشاءاللہ بیس وزن تہ اور بیس کی پر چھ وضو کرن شروع اس کومو چیزو سے چھ وضو کرن شروع نہ اني اظن ما قرات الصلاه امامك اها الصلاه امامك نعم ترجع الصلاه امامك نماز قريب الصلاه امامك يوزن حديث اندر استعمال هو
امسات راویان قال الصلاة امامك نماز وقت اس آو نماز وقت چو کریب یچ نبی صلی اللہ علیہ وسلم مکمل وضو کر ما الفاظ سمزن کہن صحابی اس باسی کہ یمو ما کر نماز خاطر وضو امس تو اشارہ کہ نماز وقت چو کریب مگر یمن اس پن جائے ارادہ کہ نماز کت پر مزدلفہ سمز کتی گور پر مکمل وضو نہ سوال ہے پس بھس بہتر تو افضل ترتیب اگر تھی بھو تیل گھس پریت کام تھن تری لٹ اگر تھی بھو اکہ لٹ تیل تھی اکہ لٹ سی آج یہ بھت چلو تری لٹ نر چلو اکہ لٹ مسا یا کور چلو دہی لٹ یہ سا یہ بلکہ ترتیب مسا اکہ لٹ مسا کر اکہ لٹ آرام سا کم پرواہ کم پرواہ البتہ بہتر اگر تھی بھو تری لٹ تھی ہوں نقص آب مز رٹ تھی لٹن کر اور بہتر تو افضل اگر تھی لوٹ مزا یعنی کن بانہ مزا بت چلے وضو کر تیل گھس آب تلن مس سر تو وال ٹھیک اگر تھی نلکس تل بھو چلو تیل گھس وال کت پہ تیل گھس کنوٹ ان نلکس تاز والے آب سرسی بن استنجا ضروری استنجا ضروری یل انسان بیو وتو کن کم چیز خارج گھس مثلاً کنس اگر لکٹ پیشاب کور یا کنس اگر بوڑ پیشاب کور تیل استنجا کرن ضروری اگر کنس مغربس وضو بنو مکمل ام اس حاجت فراغت کورمت استنجا کورن وضو بنو مگر ہفتہ نماز برون باسو امس کہ مے گو خلق خارج اکثر لوگ تم استنجا کر اتو چھ استنجا کر یل مے دیو وتو کن چاہے بہ لکٹ پیشاب کر یا بوڑ پیشاب کر تیل استنجا کر اگر مے خالی ہوئی وتن گو خارج تیل مے وضو یل بلکس پڑن وضو کر استنجا چھ کرن ضروری کہ نہ استنجا چھ وضو نہ استنجا کتو چھ سچ کر استنجا جائز تریو چیز سر کر استنجا جائز تریو چیز سر کر گو روف بیا گو عدم بیا گو اخ روف تھی ون گوبر گل سن اڑچ سن کیا ترین اخ روف عدم بیچ استجمار استجمار پینس سلام عالم مس ذہن مزہ کی علاقہ کل حال تاز اختلاف بہت ہے کن سن سیا گو پینس سی مان نظر بہ وچ ان شاء اللہ یہ ترین چیز کیا البتہ یہ چیز سو استنجا جائز کی باقی ہے انسان استنجا کرتے دیا وقت یہ دیا وقت مراد شرم گز لکٹ پیشاب کور استنجا کر بوڑ پیشاب کور استنجا کر مگر اگر کن شخص لکٹ یوتن پیشاب کور تمس شخص خطر جائز اگر سہ بہمی یوتن شرم گچھا ٹھیک اگر کنس بوڑ پیشاب کور یعنی غائط یت ونان اگر کنس بوڑ پیشاب کور تمس دنوئی شرم گچھا مناسب تو بہتر اگر کنس لکٹ یوتن پیشاب کور تمس پتمی یوتن شرم گچھا پتم شرم گچھا ضروری کی نا وچس اگر تم میز کر استعمال سو گو میز سے بات دوبارہ چھ تم استنجا کرنے ضرورت کی مگر چونکہ انسان چھ یقین باسن کہ بس آپ سے مکمل بات اگر سو آپ کی کر استعمال نہ کرو چھ منا چھ نہ وضو چھ پھٹان ہاں اگر ہوا گو خارج اگر ہوا گو خارج وضو پھٹ اس کو نہ تانے تو آئی ول لیٹ پم تھوڑا استنجا کرنے وضو یوز وضو یوز نا بلکہ اس معمول بہتر اگر انسانس نماز فوت گھنٹ خطرہ آپ اگر سہ اکی اکی لٹ وضو چلے سہ جائز
وہ انسانس باسان اکہ لٹ میں آب تلنے سے مجھے باسان وضو ناقص تک اس میں کرو تھی پڑھ وضو یت پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو کر اس گھر وضو خود تہ بالٹین آن تیس اکہ لوڈ سر مجھے باسان کم کر اکہ لٹ اکہ لوڈ سر مکمل وضو اس گھر آب آس کنٹنیو پکان ات باس میں کہ میرے وضو مکمل وہ کتنے سو اکہ لٹ کر بہتر افضل اگر انسان ترے لٹ سے سکون ہوتا مجھے اگر مے ووت تو ان شاء اللہ أس ہاؤ سہ طریقہ مسو یل انسانس مسا کر مسا مسا کر نو آب پریت وضوس من تان چھلن یہ الگ الگ آب سن چھ ٹھیک وضو اعضا ون میں گڈن وضو اعضا کیا بت یا اتھے پہ مسلمان کران کل کس تہ نس تہ آب بران امہ خطر الگ الگ آب حتیٰ کہ اگر اختلاف تہ اگر اس کلکس خطر آب نمو اسس کن کیا یمے آب سے ہیکو اس کیا کرت نا صاف کرت اڑو چھ لکھمت کہ یہ صحیح یہ جائز مگر اللہ کلی ہاتھ پرت کن عضو چھلنے خاطر گژھ کہ مسلمان نیو کیا نو نو آب کلکس نستے آب بر بوت تہ چھلن نئے آب نر تہ چھلنے نئے آب مسا تہ کرن نئے آب کھور تہ چھلن نئے آب مگر وہ چھ سوال کنن ہوں کنن متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمود الادنان من الراس یم کان بتس سن کن کان کت سلس سن نبی صلی اللہ علیہ وسلم کان کت سن کلس سو یا یل مے مسا کرنے خطر نلکس تل ات نیو مے کیا روٹ اتھ آب مے چھ آب تلن کی بلکہ مے ات بڑونی آب ام پتہ چھ مے مسا کر یتھے مے مسا مطلب کرت مے چھن کنو خطر نو آب نیو کی تکیاز کان کت سن کلس سن کان کلس سن مے چھ امی آب سن یم سن مے مسا کور امے آب سے دن میں کانن تہ کر مسا وان فرمو شوکت صبن کہ مسا کرن طریقہ کیا شو یل مسلمان مسا کر مسلمان گسے نو آب نیون اصل آبس نلکس تل ات نیون ام پتن گسے یت بنا یم زن اونگ یا اگر تو نیت ترلو کہیں پرواہ چھ وہ کت پہ کرو تھی شروع مے ممبت شعب مانی گو یت پہ مس چھ وبدان ٹھیک چھا ال القفا ژور کھڑس راو یل بہ مسا کر بنم پن برابر یم اونگ بہ تل یت پہ اونگ یم زن یم نیٹ زم تل بہ سائڈن ٹھیک چھ گویا اگر مے یت پورشنس مز آب آس ام سن کیا گھس مے ہائڈ گھس نا یم سات مے یت پہ مسا کور بہ چھ یت پہ کر مسا برابر چھ مے یم یسن کس چھ رلت یہ مے واتن کت تام ژور کھڑس تام پتہ مے ژور کھڑ پہ بیے پن ات ان واپس مے ان بیے پن ات واپس اپری یم سات مے ات واپس برابر ممبت و شعرس تام ہاں ام پتہ کیا چھ کر کانن کر مسا یہ شہادت اونگو جس تج یہ بر کت مز کانن مز کان کس اندرمس حصس کور مسا یم اونگ سی کان کس نبرمس حصس کور مسا کم سی ابہ مائی دو نیٹو سی ٹھیک چھا یم سات تو یت پہ مسا کرو یہ مسا گھا مکمل اور ام پتہ خاش دن ہاں گردن کر مسا مس رقبہ اس یہ صحیح کی یہ وضو سی کھانا تعلق تھا اور اڑو وون کہ اس پریت کن وضوس پہ گردن مسا کران تمہ کل گردن کران دود کی ہاں دپان اس گردن مسا کران تمہ گردن کران دود کی کرے دود اگر انسان تکر شان رہے یس سو اگر وضو کرت شنگے پہ رٹ سہ تکر شان گردن کر ضروری دود یہ تکر شانس عادت آس کی وضوس درمیان چھ کہیں تہ دعا اس یہ طوافس من حلق پہ دعا کرس گڈنکس چکرس اخ دمس چکرس بیا ترمس بیا ثورمس بیا پانچمس بیا یہ صحیح کی اتھے پہ پلکس کرنس پہ اخ دعا نس تہ آب برس پہ اخ دعا دنس پہ بیا دعا چھلنس پہ بیا دعا یہ صحیح کی اس یہ حدیث ام پتہ اتھ من فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو گھس کر شروع بسم اللہ سے اور یم پن وضو کر ختم کم سی اشد و لا الہ الا اللہ ہاں وحدہ لا شریک لہ واشد ان محمد عبد و رسول نبی صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ یم درواز کے لیے ویسے جنتس مت آسن تم کن کرز در کرو گلا یہ پرت کن وضو اس پڑھن الگ الگ دعا یہ سب کی یہ سری احادیث ہیں ٹھیک بہتر نعم نعم اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين جزءا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك وضو پتہ
نن وضو پتن چھ اشہد ان لا الہ الا اللہ یعنی کلمہ شہادت اس منان چھ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اللہ ما جعلنا توابین توابین من التوابین وشید بول دو سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت اي شو اصلي يسوع سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واستغفرك واتوب اليه یہ دعا اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم مجلس اختتام سے پڑھا مجلس ایک کا مجمع ہے تاں اختتام سے پڑھنے سے نبی صلی اللہ علیہ وسلم یہ دعا پڑھا اور ام ساتھ ان یہ انگوش تھوڑ تولن پتہ کے برس میں بود کارن یہ چھو صحیح ہے سلسل بس نہ نہ یہ صحیح ہے یہ چھو صحیح ہے کہ اس پر کار بولتا ہے یہ چھو بزرگ سے کانتا ہوتا ہے سلسل باول حکم کیا ذات مثلا کیا سلسلہ تم باول اگر اس کنٹینیو آسی اگر کنسی شخص اکثر چاہتی ہیں شکایت ایمان اس کے باشتر چکارو دیس اڈین چی وضو کرت پت پانی جائے شک باسان کی میدرا بیتی کی کام آتا دیس گسان تیش گسان تیش کمان پر ڈاکٹر نیچ گسان ڈاکٹر چی دوا دیمان اگر نا دوا سے تیتے فرق اس کی پتا کہ تیم ڈاکٹر نا ضروری کنٹینیو تیل چھوٹی میں اسلام نے حکم کی بھی نماز پر بنا الگ الگ وضو نماز چی جائے سنچا پی نماز پر الگ وضو پتی یہ حالت گیس ہاں پی نماز پر الگ الگ وضو تے سے پر وضو بیا وضو نہیں کیا اس کو ضروری ہے نعم بے شک سوا نماز ہاں بالکل بالکل اگر کسی امام صاحب چھ پرنامہ نماز وضو فوٹ مقتدس پر وضو یا امام سے فوٹ اگر کسی ہے امام یہ بشری ہے بات چھ کہاں سو جانو کہ اگر بعض اوقات نظر کسی وضو فوٹ نماز دوران نماز دوران وضو فٹت پہ تمہیں نماز مزے نیر امامس اگر وضو فٹے امامس پہ پت کھسن بی چکس کھال امامتس پان پہ تمہیں نیر اور مجھے برو تھی ووت کہ یہ امام آس سطر چھ تمام مقتدین کس امام تھی صفو مز دین کہیں پرواہ کہیں پرواہ حقیقت گو بعض اوقات مزہ یہ گسان تیل پہ تمہیں ییس کالس قرار اتنی بہت تمہیں پہ قرار کرن اتھی نماز چھ پارن کی تمہیں پہ قرار کرن ییس کال نماز اختتام گھس امہ پتہ نیس نبر پتہ لوٹائی نماز اگر یہ یوتھ دور پہ گھس تو سوال فرمول تھی اگر اگر یہ کیفیت مثلا اس پر اکس امامس پتہ نماز دمس ستس ون تم مجھے وضو کرنا صحیح دمس ستنا سکس یوتھ این ون اوسا کر اللہ پر دم رقص خطر یہ ووت یہ ونان ونان مجھے وضو بالکل بالکل اتھ چھ کانہہ سمان یہ ووت یہ ونان ونان مجھے وضو کرنا اس کل بیا نفر برو وہ چلا گیا تکیاز تک یہ جائے تی نیر مست یہ جائے باتن دیوز نزدیک تم کرو اس آخر اکتا سب بجرا ہونس نا کمس اس آئی کمس آئی نہیں اگر نو یو برو تل ما مطلب اگر امام وضو فٹ امام صبح نبر نیرن ام ہے بیا تھا مگر نماز پڑھنا قابل یہ گویا تک نماز سلس پہ نو نماز پڑھنا تمس پہ کھسن برو کن اتھ چھ کم پرواہ تمس پہ کھسن برو کن تو نماز کرنے نہ بے شک سوال تک چھ ماحول مستعمل سی کتاب غسلس مز تک ونان ماحول مستعمل کہ اس آب استعمال شدہ آپ تم سب ہم وضو کر ات مزہ فکان اختلاف واریا زیادہ پہ رجا طور ات مزہ کہ آب کوتا گھس آب کوتا گھس اس آب نن سان وضو قطر مستعمل گھے کہ سی انشاء اللہ کتاب غسل مزہ سو ون تم سات فکس مسلس مزہ کہ آب کوتا گھس نا
بیشتر سوال اچھا خون کن خون ہاں خون ان سے تن چا وضو پھٹان اگر اگر انسان نماز دوران یوتا خون آو یا وضو کرے پنے گھر یوتا خون آو کہ انسان جسم کو کمزور تیل چھ وضو پھٹان تیل چھ وضو پھٹان اگر معمولی خون قطرہ درا تو وضو چھ برقرار وضو چھ پھٹان کی نہ اس اکثر گنز مکمل از نماز پران اس جماعت چلان اقسام گو مکمل ادی بیا نفر یہ کرے صف دشنی پیٹ کی نی بی امام سید سیوت اصل چھ بہتر تا افضل میامن صفو معنی گو کہ امام اس گس انسان دشنی کی کھڑا ہے اور امام دچن چھ حکومت کے امام دچن چھ مراد دچن فوق گویا یہ دویم صف بعد بلا دس اس فکر کرو پت کر بیا بیا کر صف دچن کی مکمل ہے پتہ کرو اتو چھ نی مراد کہ کی دویم صف مے مال سوال کو کون اس مے میں زشمرین جائیں اس پوری پر صف کر نہ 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 بے شک سوال تکبیر ہے اس پر دویم صف اس پوس ہا تکبیر تکبیر ہے پوری چوی اس پور اس پر کہ ہن پرواہ کوری انتے کوری انتے دش کے انتے پت میں صف اس پر دویم صف چن کا تھی لاسٹ کے صف اس پر تکبیر اگر وہ صف مے موسی جماعت اس کر مولی سو کے کہن پرواہ اتو تیک یوز جماعت لگت اگر جائے خالی چھ مثلاً اس پر مغرب نماز یہ چھ مسجد مس بآوس مے سدن چھ کیا نفر بکس یت ممبر پر بلا گیا تکبیر تکبیر پر مؤذن دینس اذان اس پت کری پر امامت اس تو یہ کس پر تکبیر اس ہاں بالکل مؤذن ہے کہ بام تے پڑے مؤذن ہے کہ بام تے پڑے مؤذن ہے تکبیر تے پڑے مؤذن ہے کہ امامت پانے کے کہن پرواہ چھ اگر تیار جانے نماز لگ ماتے چھ سوری اللہ تعالیٰ سن گھر اگر تو یہ ایمرجنسی یہ عذر پیش آو کہ تہ سفرس نیر مثلا 9 بجے اگر تو نماز پڑھو تہ چھوٹ فلائٹ تو اگر مسجد مز ثائو گڑے تو ایک نمبر پر نماز پڑھ کہن پرواہ چھ پانچ ساتھ وقت والی تم پر نماز پڑھ میکال وقت گسی آسن داخل گومتی مہ کر ہاں نماز وقت گسی آسن داخل گومتی مہ کر نت نہ وقت برونٹ اذان چھ گمس اذان کیا اذان اگزام ڈیوٹی وغیرہ یم بنائیو تھی مانیا نماز خطر کی ونو کہ یل تیت عذر آس کہ انسانس آس مرنس خطر یا انسانس آس کان زرر واتن خطر خطرناک زرر تیل دپو انسان اگر وقت داخل چھ گومت یہ پڑھن تیل نماز اللہ تعالیٰ کرے نماز قبول ان شاء اللہ نت چھ بہتر تو افضل نبی صلی اللہ علیہ وسلم فرمو جماعت نماز چھ 7 درجہ بہتر بہ نسبت انفرادی نماز کو ممکن چھ اگر یہ پیارے اللہ تعالیٰ دی تمس تحت کامہ مسجد دار یم کام خطرے جلد بازی کران یہ فتوا کہ نش حدیث یہ فتوا یہ فتوا یہ فتوا ضرورت اس کہ بلال اس مؤذن گنت اس نہ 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 یہ فتوا اور یہ جو ہے اگر منع کرو تو اس میں دے منع شو کہ نہیں اپ جو اگر صبح اذان گئی ہاں اس کا صور کرے نماز تو بھی اور ہی پانچ ہے میں مش دھونی پانچ دیو میں تو یہی سب کا ویٹ کر رہا ہے یا انشاءاللہ یہ ہے کہ 5 منٹ 10 منٹ جمع برونٹ جمع وچ مے ون توے یہ مجبوری آس انسان سو مجبوری یہ مجبوری سے انسان اگر طور وقت نقصان گس کافی یا اگر بڑے پر نماز یم چھ زور نفر یم پر بڑے جماعت اور پتہ نیر ٹھیک ہے اگر اپ کو انفرادی اپ یما چھ جمع اپ کو امشل پوری جن پر نماز بہتر تو افضل چھ یہ نیرن تیر سفرس اگر فجر چھ مثال یہ نیرن سفرس یوت کے واقعی پر تے جی نماز ہاں یوت کی واجب پڑھو تو تجھے نہیں مجھے گوٹ ورچ گوٹ یور چھ آئی آزان
یہ چھ دپان ییتس کالس گٲڑۍ گوٚو سٹاٹ کر ییتس کالس یہِ گوٚو مسجد منٛزٕے نٮ۪بر مگر مسجد منٛز چھُ پانٛژھ بجے نٮ۪بر وٕچھو پانٛژھ مِنٹ نہ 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 أمِس پزِ نہٕ أمۍ سٕنٛدِ خٲطرٕ چھُنہٕ یہِ بہتر کِہینۍ تہِ تیٚلہِ پَرِ یہِ مسجد منٛز نٮ۪ماز أمۍ سٕنٛدِ خٲطرٕ چھُ نیرُن تیٚلہِ بہتر یوٚتُت یہِ واتہِ یہِ پَرِ تٔتی نٮ۪ماز یا یۄس زَن تۄہہِ یہِ صوٗرت اوٚتام ؤنِو اَتھ چھِ بہتریٖن صوٗرت سُہ گوٚو جمع نٮ۪ماز کَرٕنۍ اگر تۄہہِ پَتہ چھُ کہِ مےٚ چھُ خۄفتَنَس اٮ۪کزام مثلاً تُہۍ پٔرِو مغربسٕے خۄفتَن تہِ چھُنہ جمع تَرٕنۍ جمع بَنہِ صلاح تعین چھُ یہِ چھُ جٲیی یہِ چھُ اَکثر اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ تُہۍ کٔرِو زٕ نِماز پانہٕ ؤنۍ یِکوَٹَے جمع پَتہٕ ہیٚکِو تُہۍ آرام سان نیٖرِتھ حظ نہ بیٚیہِ چھا کیٚنٛہہ سوال مےٚ باسان کِتاب سٲری سوال ٲسۍ نہ ٹایم اوس اَسہِ پانٛژھ دَہ ٹایم نٮ۪مازِ ہُنٛد اِمام صٲبُن نہٕ ٹایمَس پٮ۪ٹھ کیٚنٛہہ اَسہِ کھولُن بیٛاکھ نَفر اوترٕ بیٛاکھ نَفر کھول اَسہِ برونٛہہ کُن تَنقیٖد کوٚر اَسہِ پَتہٕ آیہِ اِمام صٲب تہٕ یُس اوترٕ اوس کھولمُت سُہ ووت واپَس اِمام صٲب تَنہِ پٮ۪ٹھ چھُ دۄہراوُن کہِ سُہ روزِ کَنٹِنیوٗ نہ نہ تَقبیٖر چھُ سُے تَقبیٖر چھُ دۄہراوُن اِمام چھُ بَدلاوُن تَقبیٖر چھُ سُے تَقبیٖر کیٛاہ چھُ تَقبیٖر ما چھُ اِمامَس تَقبیٖر چھُ مُختٔدِن عالو قد قامَتِس سۄدا یہِ چھُ مُختٔلِف نہ نٮ۪ماز حظ گٔے کھڑا تُہۍ کٔرِو کھڑا ییٚمہِ وِزِ حضرت مگر صدیٖق اللہ تعالیٰ ٲسۍ جماعت پٮ۪ٹھ تِم ٲسۍ کھڑا گٔمٕتۍ مُصلَس پٮ۪ٹھ تِمن پیٚیہِ دٔشکِن نہ تَقبیٖر اوس گوٚمُت دٔشکِن پیٚیہِ نظر دِوا سوزُن ریفر شاہ پاک تَتٮ۪ن دۄہرو تِمن تَقبیٖر تَقبیٖر چھُ وَلہٕ ییٚلہِ اور بیٚیہِ کوٗتاہ مگر صدیٖق واپَس ابوٗ بکر صدیٖقس رضی اللہ تعالیٰ عنہن پیٚیہِ نظر ییٚلہِ حجرِ منٛز پَنُن پردٕ تُل تھوٚد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ ابوٗ بکر صدیٖقن سدہن نٮ۪مازن ہٕنٛز امامت کٔر ابوٗ بکر صدیٖقس گوٚو خیال کہِ شاید ما اَنہِ پانے تشریٖف رسول اللہ صلی اللہ علیہ وسلم تَوَے کٔڑۍ تِمو پَنٕنۍ قدم واپَس تَوَے کٔڑۍ تِمو پَنٕنۍ قدم واپَس نَتہٕ چھُ نٮ۪ماز پَران ابوٗ بکر صدیٖق رضی اللہ عنہ گویا تقبیٖر اگر کوٚر اِمام گۄڈٕ چھُ اگر کانٛہہ اِمامتَس کھوٚت سُہ تہِ ہیٚکہِ نٮ۪ماز پَرنٲوِتھ یہِ چھُنہٕ ضروٗری کہِ وۄنۍ خلوُل اِمام اگر ییٚمِس تہِ چھُ سُہ قٲبلیت قۄران وغیرہ تیٚلہِ ہیٚکہِ وۄنۍ تہِ نٮ۪ماز پَرنٲوِتھ اِمام صٲبَس تہِ پَزِ أمسٕے وَنُن نہ دَپان أمۍ کٔر سبقت مے گوٚو لیٹ وغیرہ یہِ گژھِ نہٕ مُسلمان گژھِ اَتھ عمل کَرُن کہِ نہ ژٕے پَرناو نٮ۪ماز کٕہٕنۍ پَرواے اِمامَس وَنُن مہ کَرو جنٛگ أسۍ لَڑٲے نہ یہِ چھُ اِمام تہٕ یِہوے پَرنایہِ اگر ییٚمِس چھِ قٲبلیت تہِ ہیٚکہِ پَرنٲوِتھ نَتہٕ اگر أمِس باسان چھُ نہ یہِ چھُ میٛانہِ خٲطرٕ اعلیٰ تیٚلہِ پَزِ أمِس پَتھ گژھُن تہٕ یہِ اِمام گژھِ برونٛہہ أڑۍ چھِ تِم یِم وَتیٖنہِ وَزٲے تُہُنٛد پَران حظ وَتیٖنہِ وَزٲے تُہُنٛد ٲسۍ أڑۍ پَران اِمام صٲب درٛاو گیٹہٕ گیٹَس گوٚو ٹاس ییٚمۍ ووٚن یِمَن دوٚپُکھ اِمام صٲب آو ییٚمۍ ووٚن یِمَن دوٚپُکھ اِمام صٲب آو یہِ گژھِ نہٕ گژھُن کینٛہہ اگر تِم نٮ۪ماز پٔر یہِ گژھِ مُکمل کَرُن نٮ۪ماز اِمام صٲب یہِ کُنہِ ساتہٕ لیٹ گوٚو ما چھُ سُہ مَسلہٕ کہِ نہ وۄنۍ آو اِمام صٲب وَتیٖنہِ وَزٲے تُہُنٛد پٔرِتھ وۄنۍ کھالُن یِہوٚے اِمامَس تُہۍ تہِ ہیٚکِو آرام سان یہِ نٮ۪ماز ادا کٔرِتھ اللہ تعالیٰ دِیِن اَسہِ رتب قدم عمل کرن توفیق سبحانک اللهم ربنا وبحمدك اشهد ان لا اله الا انت واستغفر الله واتوب اليه. لا يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلال أخبر الأيام أنها في وصال قم بنا